ألف باء ألف باء تاء ثاء تاء ثاء جيم حاء خاء دال جيم حاء خاء دال ذال راء ذال راء زاء سين زاء سين شين صاد ضاد طاء شين صاد ضاد طاء ضاء عين ضاء عين غين فاء غين فاء قاف كاف لام ميم قاف كاف لام ميم نون هاء نون هاء واو ياء واو ياء هذه حروف الهجاء هذه حروف الهجاء কোরআনকে বুঝতে কোরআনকে জানতে চলো শিখি আরবি ভাষা জীবনকে সাজাতে জীবনকে রাঙাতে কোরআনই হলো সঠিক দিশা কোরআনকে বুঝতে কোরআনকে জানতে চলো শিখি আরবি ভাষা জীবনকে সাজাতে